إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. مختصر حمد و ثنا، درود و سلام ءَ چہ پد، منی عزیز واجہ و نوجوان و کماشاں، ماہ رمضان ءِ آیگ ءَ ہر مردم بے حد خوشی محسوس کن کہ اے مبارکیں ماہ ءُ مومنیں مردماں انتظار ایں پورئیں سال ءَ کہ کدی اے نیکیں ماہ بیئیتیں، نیکی ءِ ماہ، برکت ءِ ماہ بیئیتیں، بخشش ءِ ماہ بیئیتیں، عنایت ءِ عبادت ءِ ماہ بیئیتیں، زہد و تقوی و پرہیزگاری ءِ ماہ بیئیتیں، جہاد و خاکساری ءِ ماہ بیئیتیں، مساوات و صدقہ و خیرات ءِ ماہ بیئیتیں، رضائے الہی، جنت ءِ بشارت، جہنم ءَ چہ نجات دیوکیں ماہ بیئیتیں۔ اے ماہ رمضان المبارک یک سالی ءَ چہ پد پدا مئے و شمئے واسطہ پیداگیں، مہمان بوگ و پیداگیں، تو ما وتی ذہنانی تہا ہمے تصور ءَ پیدا بکنیں کہ مئے لوگانی تہا یک اعلیٰ قسمیں مردمے، یک واجہ کارے، یک میر و معتبرے کہ کیتیں، ما چنچو گل بیں، ما چنچو خوش بیں، ما چنچو تیاری کنیں، ما لوگا خوب سجائینیں، گالی و بالشت کنیں، مختلفیں زینت اختیار کنیں، پورئیں لوگ ءِ تہا خوشی ءِ ماحول بی۔ ہما چک، ہما کماش و ورنا آ تواضع ءِ واسطہ وڑ وڑیں ورگ تیار کناں، اعلیٰ قسم ءِ خوراک تیار کناں کہ میگا یک مہمانے پیداگیں۔ تو منی عزیز واجہاں، مرچی ما شما ہمے تصور ءَ بکنیں کہ اے مہمان ماہ ءِ مہمانے، اللہ ءِ طرف ءَ چہ مہمانے نوں مئے گورا پیداگیں، ما اشی ءِ تیاری ءَ چنچو قدر کنگا ایں و چنچو زور دیگا ایں۔ تو مارا ہم لوٹی کہ ما اے ماہ ءِ مہمان ءِ قدر ءَ بکنیں، اشی ءِ استقبال ءَ گوں شریں وڑیا، جوانیں وڑیا بکنیں۔ او لہتیں انچیں اعمال ہستاں کہ مارا سکگ لوٹاں و مارا زانگ لوٹاں کہ اے مبارکیں ماہ ءَ ما چون گوں کجام چیزانی گوما استقبال بکنیں۔ درستاں چہ پیش مارا لوٹی کہ اے ماہ ءِ استقبال و اے ماہ ءِ آیگ ءَ چہ ساری ہما روچگ کہ مئے قضا بوتگاں، قضائی روچگاں ما وتیاں بداریں و ادا بکنیں۔ پرچہ کہ بازیں مردم ہستاں، بازیں مسلمان ہستاں کہ آہانا یک عذری ءِ وجہ چہ، یک شرعی سبب و وجہی ءِ بنیادا آہاں رمضان المبارک ءِ روچ وارتگاں، روچگ نہ بوتگاں، تو آ وتی ہما قضائی روچاں رمضان ءَ چہ پیسر بداراں۔ تو ہمے وڑا رمضان ءِ ماہ عظمت والائیں ماہے، اے ماہ شرف والا، عزت والا، قدر والا ماہے کہ مئے ذہنانی تہا، مئے دماغانی تہا اے چیز پیوست بہ بی کہ ما اے رمضان المبارک ءَ گوں غفلت ءِ گوما مگوازینیں، سستی ءِ گوما گوں مگوازینیں، ناقدری و ناشکری ءِ گوما مگوازینیں، بلکیں صیام و قیام ءِ گوما و شریں جوانیں عملانی گوما، نیکی ءِ گوما اے ماہ ءِ مہمان، اے مبارکیں ماہ ءِ گوازینگ ءِ کوشش و محنت ءَ بکنیں۔ و اے ہمے ہمینچو قدر، عظمت والا، قدر والا ماہے کہ ایشی ءِ صرف یک شپے ہمینچو باز اہمیت داری کہ اللہ رب العالمین قرآن مجید ءِ تہا فرمائنی، انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر، لیلۃ القدر خیر من الف شہر، تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر، سلام سلام هي حتى مطلع الفجر۔ بے شک ما قرآن مجید لیلۃ القدر یعنی باعزت و خیر و برکت والا شپیا نازل کتا۔ اور شمارا چے معلوم ہے کہ لیلۃ القدر چیے؟ لیلۃ القدر 1000 ماہ چہ بہتر و شرتریں۔ اے شپ تہا پرشتہ جبریل روح الامین وتی رب حکما ہر حکما زورنت و نازل باں کایاں۔ اے شپا تک صبح پرشتہ کایاں، تاکہ فجرا پرشتہ نازل باں۔ تو ایشی مطلب ہرگز اے نہیں کہ رمضان المبارک کے صرف ہمیں یکے شپ قدر و منزلت والے، بلکہ رمضان تمام روچ، تمام شپ قدر و منزلت والایاں۔ اے ماہ رمضان واسطہ مارا و شمارا نیکیں عمل کنگی ایں۔ اے ماہ رمضان واسطہ مارا و شمارا ساریا ذہنی طور پر تیار بوگی ایں کہ ما اے رمضان وتی آخرت واسطہ، وتی جنت حاصل کنگ واسطہ و جہنم چہ نجات حاصل کنگ واسطہ یک سبب و ذریعہ جوڑ بکنیں۔ تو پمیشا مارا لوٹی کہ ما رمضان چہ ساری، رمضان آئیگا چہ پیسر وتی نیتانا صاف بکنیں، وتی نیتاں خالص بکنیں۔ رمضان آئیگا چہ ساری مئے دل پاک و صاف بباں اور ما اخلاص کہ دین یک بلاہیں رکنے، کہ دین خلاصہ اخلاص مئے دلانی تہا ببی۔ وما امروا الا لیعبدوا اللہ مخلصین لہ الدین حنفاء۔ اللہ رب العالمین دگہ ہچ چیز حکم نہ داتا بغیر اشیا کہ شما اگر عبادت کنے، ہمے واسطہ عبادت بکنے کہ شمے دلانی تہا اخلاص ببی، شما ہر کارے کہ کنے اللہ رضا خاطرے بکنے، تا ریائی مکنے، پہ پیش دارگی مکنے۔ تو ہمے وڑا یک مردمے کہ آ پہ ریائے واسطہ، پہ پیش دارگے واسطہ یک عملے کن، آ اللہ رب العالمین قابل قبول نہ۔ ہمے وڑا کہ اللہ رب العالمین قرآن مجید تہا فرمائنی، من کان یرید الحیاة الدنیا وزینتها نوف الیہم اعمالہم فیہا وہم فیہا لا یبخسون، اولئک الذین لیس لهم فی الآخرة الا النار وحبط ما صنعوا فیہا وباطل ما كانوا یعملون۔ ہر مردمے کہ دنیا زندگی ءِ و آئی زیب و زینت ءِ و ریاکاری ءِ پیش دارگ ءِ ارادہ ءَ کن، اللہ رب العالمین گوشی، ما آئی اعمال بدلہ ءَ دنیا ءِ تہا آئی ءَ پورا دیاں و ہچ کمی ہم نہ کناں، بغیر ہرچ عملے کہ آئی پیش دارگ ءِ واسطہ کتا، ہرچ کارے کہ آئی پہ ریا کتا، تو آئی ءَ ما ہما وڑا دنیا ءِ تہا دیاں، بلے آخرت ءَ آئی ءَ ہچ نیست بغیر آسا، بغیر جہنما، بغیر بربادیا۔ تو لہذا ما ہرچ کارے کہ کنے، آئی ءَ رضائے خدائے واسطہ بکنے۔ مئے توکا اخلاص بہ بی، ما روچگ داریں، اللہ رضائے واسطہ بداریں۔ تو ہمے وڑا دومی چیز کہ ہستیں، ما وتی دلاں صاف بکنیں۔ رمضان آئیگا چہ پیسر ما وتی دلاں چہ حسد ءَ صاف و پاک بکنیں، کینہ ءَ چہ پاک و صاف بکنیں، خواہشات نفس ءَ چہ پاک و صاف بکنیں، عداوت و دشمنی ءَ چہ پاک بکنیں، ناشکری ءَ چہ پاک بکنیں، ہر قسم نافرمانی ءَ چہ وتی دلاں صاف بکنیں، تقوی ءَ وتی دل ءِ تہا جاگہ بدیں، پرہیزگاری ءَ وتی دلانی تہا جاگہ بدیں، اخلاص پیدا بکنیں و دلانی صفائی ءَ بکنیں، دلاں پاک صاف بکنیں، وتی پوریں جسم ءَ صاف بکنیں۔ وہدے کہ دل صاف بی، پوریں جسم صاف بی، وہدے کہ دل خراب بی، تو پوریں جسم خراب بی۔ ہنچو کہ حدیث تہا استیں، الا وان فی الجسد مضغہ اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله الا وهي القلب۔ بزانت جسم تہا یک ٹکرے ہا، وہدے کہ آ ٹکر صحیح بو، پوریں جسم صحیح بی، وہدے کہ آ ٹکر بگڑت، پوریں جسم بگڑی۔ آگاہ ببے، بزانت کہ آ ٹکر دل ٹکرے۔ وہدے کہ مئے دل صاف باں، مئے پوریں جسم و جان صاف بی۔ وہدے کہ مئے دل صاف نہ باں، مئے پوریں جسم و جان صاف نہ بی۔ تو ہمے وڑا رمضان یک نعمتے اللہ طرفا چہ، مارا شکر ادا کنگی ایں کہ مارا اے رمضان المبارک نصیب بوگا ایں۔ مارا اے رمضان المبارک ملگا ایں کہ یک نعمتے۔ عام طورا بے شمار نعمت ہستاں، بلے رمضان المبارک بلاہیں نعمتے پہ مومن مسلمانانی واسطہ۔ ہنچو ما شما زانیں کہ بے شمار مردم مئے کش و کراں، مئے سیاد و رشتہ دار بوتگاں، مئے ہمراہ و ہمساہگ بوتگاں، مئے بازار و قریہ و میتگے نندوک بوتگاں، بلے آ مرچی اے رمضان المبارک ءَ ما آہانا گندگا نہ ایں۔ آہانی خواہشات ہم بوتا کہ ما رمضان المبارک ءَ تک زندگ ببیں، بلے آہاں دنیا خیر آباد کتا۔ آہانا اے رمضان نہ رستا، آہانا اللہ رب العالمین ءَ چہ دنیا ءَ چست کتگاں۔ تو ما شما اللہ ءِ شگرا بگریں کہ اللہ رب العالمین مارا دوبارہ یک رمضان نصیبہ کنگائیں۔ ہمے وڑا ما شگر ادا بکنیں، پرچہ کہ اللہ رب العالمین فرمائنگائیں، وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اور شمے پروردگار شمارا آگاہ کنگائیں کہ شما اگر وتی پروردگار شگر گزاریا کنے، شمارا بے شک اللہ رب العالمین زیادہ داں۔ اگر شما ناشکری کنے، یقیناً اللہ عذاب سخت سختیں۔ تو ہمے وڑا اے رمضان کہ پیداگیں، مارا و شمارا وتی گوستگیں ہرچی کہ گناہ مئے شمے دستا چہ بوتگاں، چاہاں چہ توبہ کنگی ایں۔ تو ہمے وڑا اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمائنی، قل یا عبادی الذین اسرفوا علی انفسهم لا تقنطوا من رحمة الله ان الله یغفر الذنوب جمیعا انه هو الغفور الرحیم۔ بگوش اے پیغمبر صلی اللہ علیہ وسلم، منی بندیانا کہ شما وتی جانانی سرا، شما وتی جسمانی سرا، شما وتی جندانی سرا زیادہی و ظلم کتا، شما چہ اللہ رحمتاں ناامید مبے۔ یقیناً اللہ درستیں گناہانی بخشوک و معاف کنوکے، بلا شبہ باز بخشوک و باز رحم کنوکے۔ لہذا مارا توبہ و استغفار کنگی اے، رجوع کنگی اے و ہمے رمضان کہ پیداگے، اشیا چہ پیسر مارا چہ وتارا گناہاں پاک و صاف کنگی اے و رمضان صحیح استقبال کنگی اے۔ وتی دوست و احباب، عزیز و اقربایاں چہ سبق چست کنگ لوٹی، سبق زورگی اے و ہمے سوچ دارگی اے کہ چو آ ہما مردم کہ آ مئے گوما گون اتنگو، مئے بازارا نشتگ اتنگو، مئے ہمساہگ اتنگو، بلے آ اے رمضان نوک بر بوگا چہ ما آہانا گندگا نہ ایں۔ رمضان نوک بر بو، بلے آ مردم مارا گندگا پیدا نہ آں۔ رمضان ماہ ما گندگا ایں، بلے ہما مردم ما گندگا نہ ایں کہ مئے بازارا، مئے علاقہ، مئے قریہ و بستیا نشتگ اتاں، زندگی گوازینگا اتاں، بلے اللہ رب العالمین چست کتاں۔ ما آ گوں وتی دستا سپرد خاک کتاں، ما گوں وتی دستا قبر باہوٹ کتاں۔ لہذا اے فرصتے مارا و شمارا رسگائیں، ما توبہ بکنیں کہ بارے رمضان دگہ مارا ملی نصیبہ بی یا کہ نبی، ہمے رمضان ما جنت حاصل کنگے کوششا بکنیں۔ چون ابھی کہ ما رمضان المبارک بگندیں و رمضان المبارک اے بابرکتیں ماہ ختم ببی، بلے مئے گناہ و مئے خطا ختم مباں۔ تو ہمے وڑا ماہ رمضان مسائل ہم بسکیں، ہما مسائل، ہما حکم و احکام کہ رمضان المبارک کے فضائل بابت آیاں، آہی اہمیت و مقام بابت آیاں، ما نفسیاتی و روحانی اعتبارا تیار ببیں کہ رمضان متعلقہ ہما آیات ہم بسکیں، ہما احادیث ہم بسکیں، ہما آیات و حدیثانی مطالعہ بکنیں، پرچہ کہ مردم ماہ رمضان مسائلاں چہ لا علم واقف نہ آں، تو ضروری ہمے چیزاں ایں کہ ما رمضان بنیادی مسئلہ و مسائلاں بزانیں، مثلاً سحور، افطاری، دپ بوج، روچگ، تراویح، زکات، صدقۃ الفطر، اعتکاف، ہرچی کہ ایدگہ مسئلہ مسائل ہستاں، مارا اے سکگ لوٹاں۔ و ہمے وڑا رمضان المبارک پیداگے، مارا و شمارا دعا وتی معمول بنائینگی اے، ہر وہدا مارا و شمارا دعا لوٹگی اے۔ دعا کنگ توفیق الہی اے، اللہ توفیق چہ بغیر ناممکن اے کہ مردم دعا ہم کت بکاں، پرچہ کہ اللہ تعالی وہدے کہ نیکیں اعمال توفیقا داں، انسان دعا توفیقا داں، تو دعا، دعائی چہ بہائی گیشیں۔ ہمیشہ مارا و شمارا لوٹی کہ ما شما دعا بکنیں کہ اللہ رب العالمین رحمت دروازگ مئے واسطہ پچ بکن۔ تو ہمے وڑا رمضان المبارک یک نیکی ماہے، ما وتی دلانی تہا رغبت پیدا بکنیں نیکی ءِ۔ رمضان نیکیانی موسم بہار ایں۔ اللہ تعالی اے ماہ ءِ تہا مومنانا متعدد باز طریقہ نیکی ءِ شور دنگشی گوں۔ اور ہمے واسطہ رمضان ءَ ما وتارا تیار بکنیں کہ ما چے نیکیاں چہ مستفید ببیں۔ او رضا اللہ رب العالمین مارا و شمارا رضا خدا حاصل ببی، ہر قسم نیکیاں ما شما حاصل کت بکنیں۔ او نماز اہتمام بکنیں، نفلی عبادات بکنیں، صدقہ و خیرات بکنیں، ذکر و اذکار بکنیں، دعا و مناجات بکنیں، وتی بخشش و مغفرت ءَ بلوٹیں، قیام اللیل خاص خیال ءَ بداریں، روچگ ءِ مسئلہ مسائلانی بارہ ءَ بزانیں، درس و دروس و بیانات ءَ شرکت بکنیں، نیک و صالحیں کارانی تہا محنت بکنیں، تقوی و پرہیزگاری اختیار بکنیں۔ تو رمضان ءِ تہا ہر چیز ءِ ثواب دگن نہ ایں۔ وہدے کہ مردم روچگ ءِ حالت ءَ نیکیں کار کن تو آہی ءِ نیکی ہم زیادہ اضافہ باں۔ تو ہمے واسطہ اے موسم ءِ معمولی نیکی ءِ گران قدر ءِ قدر و منزلت داری۔ تو ہر نماز ءِ واسطہ ما و شما کہ نماز کنیں، آذان بی، اولی بایدیں صفا گون ببیں، وہدے کہ اقامت بی، اقامت درمیان ءَ دعا بکنیں، تراویح ءِ تہا پیش پیش ببیں و سحر و افطارانی بندوبست ءَ بکنیں، درس و دروس ءَ شرکت بکنیں، مردمانا نیکی ءِ حکم ءَ بدیں و خرابی ءَ چہ مردمانا بروکیں۔ تو ہمے وڑا خرابیاں چہ اجتناب بکنیں۔ ہما گناہ کہ ما آہانا کنگا ایں تو آہاں چہ باز بیائیں، آہاں یلہ بکنیں۔ عام طورا ما گندیں کہ ما نیکی ہم کنیں، بلے دومی طرفا ما خرابی ہم کنگا ایں۔ تو اے بزانیں کہ مئے اے نیکیاں خرابی ختم کناں۔ تو ما اے بزانیں کہ مئے اے خرابیانی سمندر مئے نیکی بڈ گراں۔ وہدے کہ ما نیکیا کنیں، گڑا خرابیا یلہ بکنیں۔ و ہمے وڑا رمضان المبارک ءِ بابرکتیں ماہ ءَ ما وتی نظام الاوقات ءَ ترتیب بدیں کہ مارا یک منصوبہ یے گون ببی کہ ما اے پارگیں وہد ءَ چے بکنیں، اے وہد ءَ کجام کارا بکنیں و آ وہد ءَ کجام کارا بکنیں۔ خاص کر تلاوت قرآن ءِ واسطہ وہد بکشیں، قرآن ءِ تلاوت ءَ بکنیں و ٹی وی و انٹرنیٹ، سوشل میڈیا ءَ گیشاں چہ گیش استعمال مکنیں، بلکن گیشاں چہ گیش نیکی و گیشاں چہ گیش قرآن ءِ تلاوت، ذکر و اذکار و نماز و نفلی نماز و فرض نماز و درستینانی اہتمام ءَ بکنیں۔ و ہمے وڑا رمضان المبارک ءَ کہ ما و شما گندیں، ما و شما وتی کش و کرے غربا، مساکین، درتہ پچ، یتیم و بزگراں ہم بگندیں گوں۔ ماہ رمضان ہما ماہ کہ اے نیکیانی ماہ ایں، مارا و شمارا نیکیانی تہا دیما بوگی ایں۔ ارد و گرد ہرچی کہ مئے مردم ہستاں، مئے قریہ و میتگ و بازارانی تہا نندوکاں کہ آہانا سحر نے، آہانا دپ بوج نے، سحر و دپ بوج سامان آہانا برسینے۔ مئے ذمہ داری بی کہ ہنچیں مردماں یاد بکنیں کہ ما زانیں کہ اے درتہ پچاں، اے یتیماں، اے بزگراں، اے واراں، اے فقیر و لاچاراں، اشانی خیالداری مارا و شمارا کنگی ایں، اشانا مارا و شمارا راشن مہیا کنگ لوٹی۔ دنیا ءِ تہا غریبانی مدد کنگ، اللہ رب العالمین قیامت ءِ روچا مئے و شمئے مدد تا کاں، وہدے کہ ما و شما دنیا ءِ تہا غریب و مسکین و بزگرانی، یتیم و چورہانی، درتہ پچانی کمک و مدد تا کنیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنی، من نفس عن مؤمن کربة من کرب الدنیا نفس اللہ عنہ کربة من کرب یوم القیامة، ومن یسر علی معسر یسر اللہ علیہ فی الدنیا والآخرة، ومن ستر مسلما سترہ اللہ فی الدنیا والآخرة، واللہ فی عون العبد ما کان العبد فی عون اخیہ۔ ہر مردمے کہ وتی دومی پریشانیں بندہ ءِ، پریشانیں مردم ءِ پریشانی ءَ دور کن، اللہ تعالی قیامت ءِ روچ ءَ آئی ءِ پریشانی ءَ دور کن۔ و ہر مسلمانے دومی مسلمان ءِ عیباں، آئی ءِ خرابیانی پردہ پوشی ءَ کن، قیامت ءِ روچ ءَ اللہ تعالی آئی ءِ پردہ پوشی ءَ کن، دنیا و آخرت ءَ آئی ءِ عیباں چیر داں۔ و ہر مسلمانے دومی مسلمان ءِ واسطہ آسانی پیدا بکن، اللہ تعالی دنیا و آخرت ءَ آئی ءِ واسطہ آسانی پیدا کن۔ اللہ ہما وقت ءَ بندہ ءِ مدد و کمک ءَ کن کہ بندہ ایدگہ مردمانی کمک و مدد ءَ کن۔ تو ہمے وڑا ما و شما رمضان المبارک ءِ تہا بہترین تبدیلی بیاریں، وتی زندگیاں بدل بکنیں، وتی زندگیاں چینج بکنیں، حقیقی تبدیلی بیاریں و یاد بکنیں کہ رمضان اے باریں دگہ رمضانے مارا نصیبا بی یا نہ بی، چو مبی ما غافل ببیں چہ اے رمضانا، چو مبی کہ ما اے رمضان المبارک چہ مئے دستا چہ بروتے، مئے بخشش و مغفرت مبی۔ تو پمشا مارا لوٹی کہ اللہ تعالی ءِ بندگیا موتا چہ ساری بکنیں۔ واعبد ربک حتی یاتیک الیقین، اور وتی رب ءِ عبادتا بکنیں تاکہ مارا موت بیتیں، تاکہ ما قبر ءَ باہوٹ کنگ ببیں۔ تو دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا اے رمضان ءِ صحیح معنی گوازینگ ءِ توفیق بدن۔ اللہ رب العالمین مئے و شمئے نیکیاں گیشاں چہ گیش بکن، مارا و شمارا نیکی کنگ ءِ توفیق بدن اور خرابیاں چہ نجات بدن۔ وما علینا الا البلاغ المبین۔